Welcome to Time News Studios. You are watching 1 p.m. Bulletin. سانگهڙ جي قومي تک اين 209 تي جي ڊي اڳواڻ محمد خان جوڻيجو جا نامزدگي فارمز رد. ریٹرننگ آفيسر پيپلز پارٽي جي مقامي اڳواڻ پاران داخل ڪرايل اعتراضن تي فيصلو محفوظ ڪيو هو. پيپلز پارٽي اڳواڻن پاران داخل ڪرايل اعتراضن ۾ چيو ويو هو ته محمد خان جوڻيجو جعلي ڊگري کي سمي نا اهل ٿيل آهي، تنهن ڪري سندس نامزدگي فارم رد ڪيا وڃن. محمد خان جوڻيجو کجھ ڏينهن اڳ پيپلز پارٽي ڇڏي فنکشن ليگ ۾ شامل ٿيو هو. محمد خان جوڻيجو سندھ جي کلاسيکل وڏيري شاه نواز جوڻيجو جو پٽ آهي. محمد خان جي پيپلز پارٽي ۾ شموليت بعد سندس ڀاءُ روشن جوڻيجو پيپلز پارٽي جي ٽڪيٽ تان ایم این اے چونڊيو هو.